التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ کریم اللہ عظیم عبادت قبول فرمائے۔ آمین۔ سارے آقائے بانیان دے رزق، مال، توفیقات اچ اضافہ فرمائے۔ خاندان دے جملہ مرحومین دے درجات بلند فرمائے۔ خصوصاً بھائی غلام عباس دے درجات بلند فرمائے۔ حاضرین مجلس دے نیک حاجات پورے فرمائے۔ بے اولاداں کوں حیاتی آلے وارث عطا فرمائے۔ بے رزقاں کوں رزق کثیر عطا فرمائے۔ بیماراں کوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ سکدے مومنین کوں حج و زواری نصیب فرمائے۔ کریم اللہ ساݙے 12ویں امام دا جلد ظہور فرمائے۔ ساکوں امام دی زیارت دے قابل بݨا۔ مظلوم شبیر دا سوہݨا تے بے ریا عزادار بݨا۔ دعائیں دی قبولیت دی خاطر بآواز بلند صلوات پڑھو۔ تھوڑا نہ سمجھو اپݨے آپ کوں، صلوات دا پڑھنا بہت بڑی عبادت ہے۔ بآواز بلند صلوات پڑھو۔ ماہݨا ہنداݨی ہے، الحمدللہ عزادار دھرتی ہے۔ کوئی پہلی مجلس وی ماہݨے اچ میں نہیں پیا پڑھدا، تہاݙا اے معیار ہی نہیں۔ صلوات بآواز بلند پڑھو، اللہم۔ صلوات دا پڑھنا ذاکر، بانی، سٹیج سیکرٹری تے احسان نہیں ہوندا۔ چاچا سلیم ایندا اجر خود خالق عطا کریندے۔ مسجد نبوی ہے، اللہ دے رسول منبر تے ٻہہ کے اللہ دی توحید ٻیٹھے بیان فرمیندے ہن۔ چاچا سلیم اللہ دا مقرب فرشتہ سامݨے آ کھڑے۔ آ کے جناب رسالت مآب کوں سلام کیتس۔ سلام توں بعد ݙیکھ کے آہدے، یا رسول اللہ، میں فرشتے دا دل ہے کہ کوئی چیز جناب کوں ہدیہ کراں۔ توجہ میݙے آلے پاسے، کوئی چیز جناب رسالت مآب کوں ہدیہ کراں۔ جناب رسالت مآب ایندے پاسے ݙیکھ کے، کیا چیز ہدیہ کرݨا چاہندے؟ اللہ دا فرشتہ ݙیکھ کے آہدے، میں اپݨی 20 سالاں دی عبادت بارگاہ رسالت اچ ہدیہ کرݨا چاہنداں۔ توجہ میݙے آلے پاسے کرائے، صلوات دا اجر پیا ݙسینداں۔ کیا اپݨی 20 سالاں دی عبادت؟ آکھݨ آلا کون ہے؟ اللہ دا فرشتہ۔ آہدا کیکوں پئے؟ کائنات دے سب توں وݙے عابد کوں۔ جناب رسالت مآب دے چہرے تے مسکراہٹ آئی ہے۔ فرشتے دے پاسے ݙیکھ کے آہدن، بڑا ناز ہے اپݨی 20 سالاں دی عبادت تے۔ اگر میرا ہک امتی ہک دفعہ میں محمد دی ذات تے درود چا بھیڄے، تیݙی 20 سالاں دی عبادت توں افضل ہے۔ آؤ جی، بسم اللہ۔ تکلیف نہیں، عبادت سمجھ کے بآواز بلند صلوات پڑھو۔ اللہ۔ اپݨے اپݨے مرحومین دے بلندی درجات دی خاطر بآواز بلند صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ میݙے آلے پاسے ݙیکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی نور قلوبنا بمحبت الحسین۔ صلوات۔ وشرح صدورنا بمعرفت الحسین۔ سوہݨے نام تے اچی صلوات۔ ذاکرا جفوننا۔ الطاهر صغيرا وزينب أسيرا۔ عزادار لوگ تشریف فرما۔ کوئی لمبی مجلس، صرف تعمیل حکم، دو دے دو بند پڑھݨے۔ میں عربی دے جملے توں مسئلے دی ابتدا کیتی ہے، گروہ پئن، گروہ دی شکل بݨائی ٻیٹھن، کجھ خیرات ٻیٹھے پن۔ جنہاں کوں سمجھ نہیں ہے، انہاں کوں سمجھاوݨ دی خاطر اپݨی زبان دے ترجمہ کرݨا چاہنداں۔ روݨی کے ݙیکھ میݙے آلے پاسے، میں تیکوں علی دی دھی دی غربت سݨاوݨ لڳا۔ الذي صفه بين، صفر دور ہے، سجاد بیمار ہے۔ باقر دا سن چھوٹا ہے، ممبر دی قسم ہے، چھتری چار، 72 ہزار۔ 220 موڑ، ہر موڑ تے 90 90 ہزار دا مجمع۔ ماݨیاں دے ہر موڑ 90 ہزار دے مجمع دے سامݨے نسی آکھا، مسلمانو، میری قید چھوڑو۔ نسی آکھا، میکوں وطن پڄاؤ۔ نسی آکھا، میکوں بھرا دی نگری ݙکھاؤ۔ ہر 90 ہزار دے مجمع دے سامݨے ہکو سوال کر کے آہدی ہے، برقعے ݙیو، میں محمد دی دھی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ سوہݨا پئے سݨن دی۔ ہر 90 ہزار دے مجمع دے سامݨے آہدی ہے، برقعے ݙیو، میں محمد دی دھی۔ میں تیݙے اتے سوال کریندا، منگدی جو رہی ہے برقعے کیڑھی؟ کہیں نی ݙتے، سال برابر قید نبھا کے وطن تے ول آئی ہے علی دی دھی۔ ݙیکھ میݙے دے پتر وقت۔ میں تعارف کراوݨا چاہندا، کون وطن تے ولی ہے، کیڑھے رنگ اچ وطن تے ولی ہے۔ عمران دی پوتری نونہہ جعفر دی، ولی وطن تے نسل مکا کے۔ ہئی بھیݨ 18 بھائیاں دی، آئی پیکے ماء مکا۔ عمران دی پوتری نونہہ جعفر دی، ولی وطن تے نسل مکا کے۔ ہئی بھیݨ 18 بھائیاں دی، آئی پیکے ماء مکا کے۔ تے جݙے اجڑے گھر وچ آن کھڑی اے، آکھے صغریٰ کوں ڳل لا۔ واہ بھئی واہ۔ تیݙا عابد ویر بچا آئی آں، میں اپݨے ویر مرا۔ مکیندا پیاں مجلس۔ ول آئی وطن، آ کے نانے دا سلام کیتے، نانے دا سلام کر کے ماء دی قبر تے آ ٻیٹھی۔ ماء دا سلام کر کے بھرا حسن دی قبر تے آ کے متھا مار کے آہدی، حسن بھرا، قبر توں ٻاہر آ کے ݙیکھ، بھیݨ جیندی ول آئی اے۔ اوں ویلے حسن امام دی قبر ہل ڳئی اے، رو کے آہدن، آہدی آ بھیݨ مسلماناں دی مہمان آوے۔ میکوں کوئی مہمان نوازی دا حال سݨاوے ہا۔ ایہو جیہاں جواب بھیݨ ݙتے جو بقیع ہل ڳئی اے۔ میݙی جاء جاء ویران مقتل ہئی او۔ میݙی جاء جاء قبر بݨائی ڳئی۔ میݙی لاش چھتری